دعوت دینے جا رہا ہوں، صرف شاعر نہیں ہیں۔ کچھ چیزیں ہوتی ہیں جو آپ پر بالکل زندگی بھر کے لیے قرض ہوتی ہیں، جنہیں بار بار آپ ان کا تذکرہ کریں تو وہ پوری نہیں ہوتی۔ تو وہ ہمارے استاد ہیں، اس شہر میں جب ہم آئے، اس سے پہلے ان کو سنتے رہے، ان سے سیکھا، اس لیے ابھی بھی ان کے سامنے نظامت کرتے ہوئے کپکپاتے ہیں، کیونکہ ان سے اچھا ناظم میں نے تو اپنی زندگی میں نہیں دیکھا۔ اور ان کا کمال تھا، آپ جتنا الٹا سیدھا بولتے ہیں، جس زمانے میں ان سے ملے تھے، اس سے بھی الٹا ٹیڑھا بول رہے تھے، انہوں نے برداشت کیا۔ جتنی قابلیت ہے، میں تو کہتا ہوں، انہی استادوں کے طفیل ہے، اور جتنی نالائقی ہے، وہ ہماری ذاتی ہے۔ تو میں گزارش کروں گا، آج استاد میں شعر بھی نکال کے لایا ہوں اپنی پسند سے ایک۔ گوستگیں باری ءِ قصہ نوں بہ بی یات کجا، تو کجا بئے و منا بارت گم ءِ گوات کجا۔ او چو گوشے زلپے ءِ پر رتکگیں کشکے تئی عشق، پہ ما چے مرچی بی پہ ترا باندات کجا۔ میں گزارش کروں گا ہمارے استاد جناب اسحاق خاموش صاحب سے کہ وہ آئیں اور اپنا کلام پیش کریں۔ منتوار منی مہروانیں دوست ہمبل ثانی سید۔ مرچیگیں محفل ءِ دیوان واجہ زرخان بلوچ تئی منتوار ایں کہ باز مدت ءَ پد لیاری ءَ ما یک شریں لبزانکی مشاعرہ ءِ دیوانے گندگ ءَ ما وتی گوست ءِ ترانگ ءَ کپ چو ہر وہد ءَ دیوان باں، شریں وڑے ءَ دیوان باں، بلے اے دیوان ءِ جدائیں رنگے، آئی ءِ لہتے سوباں کہ یکے وَ ایش ایں کہ مئے کرا ہما مردم کہ آ وت شاعری نہ کناں، بلے علم و ادب ءَ گوں آ نزیکی ایں، اے گرمی ءَ اے واجہ ءِ کماش اتکگ ءَ مئے دیوان ءَ کہ است نشتگ ءَ، واجہ رمضان ءِ وڑیں مردماں کہ ما اشاں چہ ہر وڑا ہر وہد ءَ در بریں۔ دومی مشاعرہ ءِ دگہ یک شری ایش ایں کہ ما یکے وَ وتی سینئراں استاداں باز وہد ءَ چہ پد گندیں، اے مئے وَ نابودی ایں کہ باید ایں ما اشانی گوما ہر وہد ءَ مئے ملاقات گند و نند بہ بی۔ عمران ثاقب ءِ وڑیں منی باز کوہنیں کہ استیں لالائے، منی سنگتے، منی براتے کہ کم از کم ما اے وڑیں دیوانے ءَ مشاعرہ گندیں، باز وشی بوت کہ عمران ءَ باز خوبصورتیں شاعری وت رحمان آزگ ءَ۔ واجہ استاد غلام محمد خان صاحب کہ استیں مئے باز کوہنیں استادے، سینئرے، مئے سنگتے، مئے دوستے۔ تو اے وڑیں دیوان ءَ کہ استیں گندگ ءَ دل سک باز وشی بی۔ حسن علی حسن، اشرف رضا و ایدگہ دوستاں۔ واجہ زرخان یک رندے پدا ترا مراد بادی دیاں، اے وڑیں دیوان ءَ و ہمے واہگ ءَ داریں کہ تئی اے فورم، تئی ادارہ لٹریری دیوانانی ہمے درچ ءَ انچو کہ واجہ عیسیٰ بلوچ و اصغر لال و آئی ءِ سنگت کہ استیں لیاری ءِ تہا رژن لبزانکی مجلس ءِ نام ءَ کہ استیں دیوان جوڑ کناں، سنگت لبزانکی مجلس ءِ نام ءَ دیوان جوڑ باں۔ من سرپد باں کہ ادا لبزانکی ڈیبیٹ، گند و نند، نشست کہ لبزانکی جیڑہانی سرا انچو کہ دگہ ایشوزانی سرا شما گپ جنئے، لٹریری ہم ایشوزانی سرا لیاری ءِ توکا ہمینچو کہ استیں لٹریری ادبی مردم ہستاں کہ بازیں ہستاں کہ آ پردہ ءِ پشتاں ظاہر نہ آں۔ ہماناں ہم درکشگی ایں کہ آہاں گوستگیں وہد ءَ قربانی داتا و آہاں چہ ما باز چیز در برتا۔ بازیں گپ نہ جناں۔ واجہ اصغر علی آزگ و واجہ ظفر کریم ءِ اجازت ءَ یک و دو شعر آں۔ آس برف ءِ سرا ردیت تو بگوش، آس برف ءِ سرا ردیت تو بگوش، ہرچی دنیا پدا گوشیت تو بگوش۔ آس برف ءِ سرا ردیت تو بگوش، ہرچی دنیا پدا گوشیت تو بگوش۔ او واب باندات زیک ماہ و سال۔ واب باندات زیک ماہ و سال۔ دل چریشاں اگاں گوزیت تو بگوش۔ دل چریشاں اگاں گوزیت تو بگوش۔ من وتی دیم پہ دیما اوشتوکاں۔ من وتی دیم پہ دیما اوشتوکاں۔ چہ ترا وہدے جست بیت تو بگوش۔ من وتی دیم پہ دیما اوشتوکاں۔ چہ ترا وہدے جست بیت تو بگوش۔ او درست تئی رنگ و چہرگا بجننت۔ درست تئی رنگ و چہرگا بجننت۔ ماہ تئی درورا بہ بیت تو بگوش۔ ماہ تئی درورا بہ بیت تو بگوش۔ منتوار ظفر صاحب۔ و رک و بروان و زلپ تاب و ہبر۔ رک و بروان و زلپ تاب و ہبر۔ آ کجامیں منا کشیت تو بگوش۔ رک و بروان و زلپ تاب و ہبر۔ آ کجام انت منا کشیت تو بگوش۔ و بے ارزبند ءَ روچ در کپتا۔ بے ارزبند ءَ روچ در کپتا، کوہے ءَ کورے ءَ کپیت تو بگوش۔ او چونہا کشک ما یلہ کتگاں، چونہا کشک ما یلہ کتگاں، مردمے منزلاں رسیت تو بگوش۔ او واب کلنت سروناں قبرانی، واب کلنت سروناں قبرانی، کئے چرے میتگا گوزیت تو بگوش۔ او ہر کسا جند ءِ درد چنکاناں، آزگ صاحب، ہر کسا جند ءِ درد چنکاناں، کئے ساہ گوں تو گوں بہ بیت تو بگوش۔ کئے ساہ گوں تو گوں بہ بیت تو بگوش۔ آس برپ ءِ سرا رودیت تو بگوش۔ ہرچی دنیا پدا گوشیت تو بگوش۔